سوره حقه یعنی روزی برحق، روز قیامت در مکه مکرمه نازل شده است و از 52 آیات عبارت است. بسم الله الرحمن الرحیم. به نام الله بخشاینده مهربان. الحاقه. اون روزی برحق یعنی قیامتی که آمدنی آن حق است و ثواب و عذاب و حقیقت در آن روز آشکار می شود. ما الحاقه. چیست احوال و صفتهای آن روزی برحق؟ وما ادراک ما الحاقه. و چه چیز تو رو ای رسول آگاه کرد از حقیقت و سختی آن روزی برحق؟ این بود تفسیر بغوی. كذبت ثمود وعاد بالقارعه. قوم ثمود و عاد سختی روز قیامت را دروغ می شماریدند. فاما ثمود فاهلكوا بالطاغیه. پس اما قوم ثمود با آن بانگ سخت قوی و هلاک کننده هلاک شدند. واما عاد فاهلكوا بريح صرصر عاتيه. و اما قوم عاد با وزش باد سرسر سخت سرد به هلاکت رسیدند. سخرها عليهم 7 ليال و8 أيام حسوما فترى القوم فيها صرعا كأنهم أعجاز نخل خاوية. آن عذاب را 7 شب و 8 روز پای در پای بر آنان فرستاد. نه قطع می شد و نه آرام می گرفت. آن قوم را در آن شبها و روزها از پا در افتاده چون تنه های پوسیده درخت خرما ریشه کن شده می دیدی که افتاده اند و مرده اند. فهل ترى لهم من باقیه. آیا کسی را می بینی که از آنها بر جای مانده باشد؟ هرگز. وجاء فرعون ومن قبله والمؤتفكات بالخاطئه. و فرعون و مردمی که پیش از او بودند از اهل کفار و نیز مردم مؤتفکه گناهکار آمدند. یعنی مردم شهرهای به زمین فرو رفته که آن آبادی های قوم لوط علیه السلام بود. الله تعالی به سبب فعل منکرشان از شرک، کفر و زنا آنها را به زمین فرو برد. این بود تفسیر طبری. فعصوا رسول ربهم فأخذهم أخذة رابية. هر امت از آنها فرستاده پروردگارشان را نافرمانی کردند، پس الله نیز آنها را به نهایت سختی فرو گرفت. إنا لما طغى الماء حملناكم في الجارية. ما آنگاه که آب از حد گذشت بر همه چیز بلند شد، شما را بر صلب پدرتان به کشتی سوار کردیم. لنجعلها لكم تذكرة وتعيها أذن واعية. تا نجات دادن مؤمنان و غرق کردن کافران را برای شما پند قرار دهیم و گوشهای شنوا آن را بشنوند و به یاد سپارند. این بود تفسیر طبری. فإذا نفخ في الصور نفخة واحدة. پس چون یک بار در سور دمیده شود همه مردم می میرند و عالم ویران می شود. وحملت الأرض والجبال فدكتا دكة واحدة. و زمین و کوه برداشته شود و یک باره در هم کوبیده شوند، پس شکسته شوند. فيومئذ وقعت الواقعة. پس آن روز آن واقعه قیامت روی دهد. وانشقت السماء فهي يومئذ واهية. و آسمان شکافته می شود، پس در آن روز سست می گردد و فرو می ریزد. والملك على
أرجائها ويحمل عرش ربك فوقهم يومئذ ثمانية ва фариштагон дар атрофи осмон бошанд ва дар он рӯз 8 тан аз онҳо арши Парвардигоратро бар болои саршон мебардоранд. يومئذ تعرضون لا تخفى منكم خافية он рӯз шуморо э одамон барои ҳисобу ҷазо назди Парвардигоратон пеш оваранд ва ҳеҷ чиз аз асрори шумо ниҳон намонад. ин буд тафсири Саъдӣ. فأما من أوتي كتابه بيمينه فيقول هاؤم اقرءوا كتابيه пас чун ҳар касро ки номаи аъмолашро ба дасти росташ диҳанд, пас аз хурсандӣ мегӯяд: номаи маро бигиреду бихонед. إني ظننت أني ملاق حسابيه ман дар дунё яқин доштам, ки ҳисоби худро рӯзи қиёмат хоҳам дид ва аз барои имрӯз бо имону амали солеҳ худро омода кардаам. فهو في عيشة راضية пас ӯ дар як зиндагии писандидаву хуш хоҳад буд, في جنة عالية дар биҳишти олӣ, قطوفها دانية ки меваҳояш дастрас бошад. كلوا واشربوا هنيئا بما أسلفتم في الأيام الخالية барояшон гуфта мешавад: бихӯреду биёшомед. гуворо бод шуморо. инҳо мукофоти аъмолест, ки дар айёми гузашта дар дунё пеш фиристода будед. ин буд тафсири Бағавӣ. وأما من أوتي كتابه بشماله فيقول يا ليتني لم أوت كتابيه ва аммо он кас, ки номаи аъмолашро ба дасти чапаш диҳанд, аз рӯи ҳасрат мегӯяд: эй кош номаи маро ба дасти ман надода буданд ولم أدر ما حسابيه ва надониста будам, ки ҳисоби ман чист. يا ليتها كانت القاضية эй кош ҳамон марг дар дунё мебуду бас ва дар охират зинда намешудам. ما أغنى عني ماليه дороии ман, ки дар дунё ҷамъ намуда будам, маро суд набахшиде. هلك عني سلطانيه қудрат ва ҳуҷҷати ман аз дасти ман рафт ва ба куллӣ нобуд шуд ва маро ҳуҷҷате нест, ки ба он ҳуҷҷатоварӣ намоям. ин буд тафсири Табарӣ. خذوه فغلوه ба нигаҳбонони дӯзах гуфта мешавад: бигиред ва дастони ӯро бар гарданаш бо занҷирҳо бубандед. ثم الجحيم صلوه ва баъд аз он ба ҷаҳаннамаш дароред, то гармии онро бичашад. ثم في سلسلة ذرعها 70 ذراعا فاسلكوه ва ӯро бо занҷире, ки дарозии он 70 зиро аст, бикашед. яъне зиро аз оринҷ то ангуштро гӯянд. إنه كان لا يؤمن بالله العظيم зеро ба Аллоҳи бузург имон надошт ва ба гуфтаҳои ӯ амал намекард. ولا يحض على طعام المسكين ва дар дунё ба таом додан ба мискинон касеро тарғиб намекард. ин буд тафсири Бағавӣ. فليس له اليوم هاهنا حميم пас барои кофир имрӯз дар ин ҷо, дар рӯзи қиёмат, дӯсти самиме ва меҳрубоне надорад, ки аз азоби Аллоҳ ӯро наҷот диҳад. ولا طعام إلا من غسلين таомаш чизе ҷуз чирку хуни аҳли дӯзах нест.
لا يأكله إلا الخاطئون. تنها خطاکاران که بر کفر خود پایدارند از آن طعام میخورند. این بود تفسیر سعدی. فلا أقسم بما تبصرون. پس الله سوگند یاد میکند، سوگند به آن چی میبینید از دیدنی ها وما لا تبصرون. و آن چی نمیبینید از نادیدنی ها. إنه لقول رسول كريم. که البته این هر آینه قرآن سخن فرستاده بزرگوار است که آن را پیامبر عظیم الشأن تلاوت میکند. وما هو بقول شاعر قليلا ما تؤمنون. نه سخن شاعر چی اندک ایمان می آورید. ولا بقول كاهن قليلا ما تذكرون. و نی سخن کاهن فالبین جادوگر نیست چی اندک پند می گیرید. تنزيل من رب العالمين. ولیکن از جانب پروردگار جهانیان بر فرستاده خود محمد صلی الله علیه و سلم نازل شده است. این بود تفسیر بغوی. ولو تقول علينا بعض الأقاويل. اگر محمد بعضی سخنان را از خود بافته بر ما میبست، لأخذنا منه باليمين. هر آینه با قدرت او را فرو می گرفتیم. ثم لقطعنا منه الوتين. سپس هر آینه رگ دلش را پاره می کردیم. فما منكم من أحد عنه حاجزين. و هیچ یک از شما را توانی آن نبود که از عذاب او مانع شود. وإنه لتذكرة للمتقين. و البته قرآن برای پرهیزگاران پند است که آنها فرموده های الله را بجا می آورند و از من کرده هایش دور می ایستند. این بود تفسیر طبری. وإنا لنعلم أن منكم مكذبين. ما هر آینه می دانیم که از میان شما کسانی هستند که به این قرآن با وجود روشن بودن آتش تکذیب می کنند، دروغ می شمارند. وإنه لحسرة على الكافرين. و البته قرآن کافران را مایه حسرت و پشیمانی است در روز قیامت، آنگاه که پاداش مؤمنان و عذابشان را می بینند. وإنه لحق اليقين. و آن هر آینه سخن حق و یقین است که در آن شک نیست. فسبح باسم ربك العظيم. پس به نام پروردگار بزرگت تسبیح بگوی و از آنچه که به ذات پاک او لایق نیست به پاکی یاد کن. این بود تفسیر سعدی.